ملت تاجیک از قدیم با فرزندان شایسته خود افتخار میکنند، زیرا آنها با عمل و خدمت‌های نیکوی خود میهن عزیز تاجیکستان را در بین ممالک دنیا معرفی میکنند. ملا ظهور طاهری از جمله چنین فرزندان نکونام و سربلند تاجیکستان است. در وصف او شاعر سیفالدین اکرمزاده میگوید: هست اندر تاجیکستان یک نفر، شخص خوب و شخص خیلی معتبر. کسب او باشد طبیب قلب و روح، میبرد این پیشه با شأن و شکوه. ملا ظهور طاهری طبیب دلشناس، روحشناس، گیاهپزشک، داننده طب قدیم نیاگان، بهترین معالجه‌کار روسیه در سال 2002، بهترین معالجه‌کار جهان در سال 2004 دانسته شده است. همزمان او با خدمت‌های طولانی، فعالانه و خالصانه خود در بین مردم آبروی و اعتبار بلند پیدا کرده است. نام او همچون طبیب دانشمند، همچون روحشناس نه فقط در تاجیکستان بلکه در برخی از شهر و ولایت‌های روسیه نیز مشهور شده است. پروفسور فیتوتراپیوت از سانکت پتربورگ کسینیا Яременко درباره خدمت‌های طاهری در ساحه طب از جمله فیتوتراپی میگوید: Вы знаете, доктор Тахири – это крупнейший специалист, известный в России, который выступает на многих конгрессах и который, в общем-то, зажигает своими идеями использования природных средств на благо людей разных специалистов. И вот у него великолепные препараты, которые он почерпнул еще у знаменитого Авиценны и которые уже созданы на современной научной базе. И препараты, которые применяются, вот я как онколог вижу их эффективность этих препаратов. И, конечно, хотелось бы, чтобы это все расширялось и с точки зрения не только науки, хотя научные исследования тоже надо, конечно, развивать, но и с точки зрения внедрения в практику более широкого. Вот тут вот молодежь должна разворачиваться с точки зрения менеджмента и маркетинга, несомненно. И вот я вижу, что уже вот первые шаги в этом направлении уже предпринимаются здесь. Это очень приятно. ملا ظهور طاهری امروزها با کنگره سیومین بین‌الخلقی که در بیمارخانه کلینیکی رقم یکم شهر خوجند برگزار می‌گردد با همراه دوستان و همکسبان که از روسیه و ایران و از دیگر شهر و ناحیه‌های ولایت و بیرون از آن به شهر زیبا منظر ما خوجند تشریف آوردند آمادگی می‌بیند. همزمان این طبیب حاذق را در ایران نیز به خوبی می‌شناسند. دکتر رضا پویانا از ایران برای اشتراک به کنگره آمده با استاد طاهری سال‌هاست که شناسایی دارد. آقای دکتر طاهری یکی از بزرگترین پزشکان عالی قدر تاجیکستان هستند که 15 سال من افتخار آشنایی با ایشون دارم و با هم همکاری میکنیم، در سطح بین المللی مریض میبینیم. در مدت نچندان طولانی ایجاد کرده به تب رسانیدن بیش از 260 نامگوی اثرها به زبانهای تاجیکی و روسی و چند به زبان ازبکی کار است بسا زحمت طلب. او شب و روز پیوسته از پی آموزش و جستجوهای علمی است. طاهری همچنین عنوان بهترین طبیب هزار ساله سیوم را صاحب شده است. طبیب خلقی و دوستی طاهری اسماعیل جان حیاتов این مرد صاحب خرد را چنین وصف میکند: ما ملا ظهور طاهری که یک چند سال ایشون همکاری میکنیم. اولا گویم که همین سالهای 92 من زمرت به کار میکردم، همونجا یک فیتابری نو تشکیل کردی بودیم. همین ملا ظهور آمده دیده همین ویابه همین چیز معقول شد. همونجا سر کرد ایستاده اینا همین استفاده بردن علفهای شفا بخش کتی هم وقت طبیبای خلقی کتی کار میکنن. یعنی آخرنگی 3 سال باشه دیگر من حاضر همکاری زیچ داریم و یا کتی اینا همین خیلی هم عالم، هم شاعر، هم نویسنده، هم گوییم که همین آدمی بسیار هم معقول و هم صحبت به نزدیک و هم دلکش هستند. برای آن که اینا همین طبیعت مایا، طبیعت تاجیکستان مایا، علفهای شفابخش مایا برای طبابت خود برای کسیله ها استفاده میبرند. استاد طاهری داننده خوب یک چند هنرهاست. از جمله او در 7 اسباب موسیقی بازی کرده میتواند. برای اجرای 15 وظیفه در یک وقت نام او به کتاب رکوردهای سیاره و به کتاب رکوردهای گینس درآورده شده است. او هم مینوازد و هم میسراید. پروفسور دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان بیساباد اسماعیلووا نیز از ساحه فیتوتراپی به خوبی آگاهی داشته استاد طاهری را نیز خوب میشناسد. اون کس رو من در دانشگاه طب یک 10 سال کار کردم در اونجا.
از همونجا اون کسان بسیار خوب میشناسند که من حاضر هم این کس من خرید که یک طبیب خلق شده ماندم و چون که این کس یک شخص هم عالم هستند و میدانند که هم اثرهای سناک اونکشناس هستند که همین گیاهای دوایی در تاجیکستان ما یعنی این یک هدیه خداوند است که در هر جا این که نیست است این گیاها در ما 600-700 نمود گیاهای توابط در ما وجود دارد. мулло зуҳур тоҳирӣ аълочии фарҳанги ҷумҳурии тоҷикистон алочии матбуоти ҷумҳурии тоҷикистон буда бо медали шафқат мукофотонида шудааст. инчунин дорандаи медали георгии муқаддаси русия мебошад. айни замон ӯ директори ҷамъияти дорои масъулияташ маҳдуди меҳри гиёҳ раиси ассотсиясияи гиёҳпизишкон ва табибони халқии ҷумҳурии тоҷикистон ва сардабири рӯзномаи дарду дармон мебошад. устод шумо чун гиёҳпизишк ҳастед доир ба гиёҳҳои табобатии тоҷикистон чӣ гуфта метавонед? البته کشور ما یک کشور افسانه‌ای است که در یک وقت ما 4 فصل سال در تاجیکستان دیدن ما ممکن است و موافق نشاندادهای علمی زیاده از 800 نمود گیاهایی که امروز در طب خلقی استفاده میشد در تاجیکستان میروید. از آن جمله 62 نمود گیاهایی که از جهت علمی تصدیق شدن در سیستم فارماکوپی استفاده میشد و من زیاده از 15 سال است که همین برای آموزش پیدا کردن بازار گیاه شفابخش کار کرده استادم و 10 نمود چایهای طبابتی اختراع کردیم که از جهت علمی آنها اثبات شدن. از آن جمله در کلینیک های شهر مسکو از سنجش های علمی گذاشتن. یک افسوس که ما همون زمین نداریم، آدمای جمع آوری میکردگی نداریم که جمع آوری کنن. پهلوی دیگری فعالیت ایجادی مулло зуҳур тоҳирӣ шеъргӯӣ ва ҳикоянависӣ аст. дар ин ҷода низ ӯ комёб ва муваффақ гардида аст. устод, мо медонем ки шумо шеър ҳам мегӯед, якчанд маҷмӯъаи китобҳоятон ҳам ба чоп расидааст. чӣ гуна шуд ки шумо ба олами насру назм рафтед? عموما همین چیزها از دوره کودکی میشد. وقتی که مثلا من در دیها رما میچراندم همراه خودم دائم کتاب غزلیات حافظ بود، کتاب تورال بود، کتاب ترسونزاده و مثلا من همین تا دوره به آموزشگاه طبی آمدن شعر مینویسوندم. وقتی که به آموزشگاه طبی شهر خوجند داخل شدم اولین شعرهای خودم رو با مرحوم استاد رحیم جلیل بردن نشون دادم. شعرهای من خواندن، گفتن که پسرم حالی برای اینها شعر شدنش خدمت کردن در اون دوره ها شاعر و نویسنده یک خیلی ابروی بلند داشتن، از آن جمله رحیم جلیل. و من خواهش کردم گفتم استاد عقلا شما همین دفتری من بنویسید که من همین رحیم جلیل شعرهای من خواند. حالا این در بایگانی من استاد است اولین شعرهای من. خیلی استاد جمع کردن گفتیم شعرهای با شاعر نویسنده هم صحبت شدیم. کما بعد قافیه در نظم تاجیک، عروس، من همین چیزای کم کم خونده در وقت عادی. بعد به شعر نویسی مشغول شدیم. من عموما خودم مجبور کرده یکون بار شعر نمی‌نویسم. همین در راهی رفتنم مثلا میرم یکون چی شد شعر پیدا میشد. وقتی که من در آسایشگاه خواجه آبی گرم کار میکردم یک پگاه آمدم که یک آدم در بینای نو در این نو ناز کشیده در توف کرده است. من همون زمان در شعر نوشتم که در دهانت ناز داری ای امک، حق ندارد تو یا ناز یا نمک، تو نداری عقل ناز توف میکنی، در و دیوارها پوف میکنی. خب با این شعر ما کلان کردیم در ما آسایشگاه خواجه آبی گرم تا دمی که من کار میکردم. من 3 سال در آنجا کار کردم و این شعر اونجا آویزون بود. وقتی که من رفتم نسکشا و شعر کند پرفتن از دیوار، چون که این یک عادت بد هست. من میخوام که مردم تاجیک همین عادت از بین برن. این بسیار کاری در بسیار مملکت ها من اشتراک میکنم، آدم ها میگن یک عادت بد هست که در دهن اشتی افلاس میگیرن. استاد، ما میدونیم که شما مؤلف 10 نمود چای طبابتی و 2 نمود چای خوشبوی نیز هستید. اویدی خصوصیت طبابتی این چای ها حرف میزنید؟ تشکر. چایی که ما اختراع کردیم هر یک تش از 5 گیاه شفابخش عبارت است و با آمیخته چای 95 چای کبود که وای ضد آنتی اکسیدان میگود برای تازه کردن رگ‌های خونگذار استفاده می شود. و چای رقم 1 مثلا ما رقم موندیم برای آرامی عصب، آدمایی که عصبشون آرام هست. چای رقم 2 برای دل، 3 برای بیماری‌های گرده، 4 برای معده و روده. مثلا چای رقم 5 ما همچون چای ویتامینی اختراع کرده بودیم. در روسیه ما با توصیه کردن که ما همین چای ضد بیماری‌های قند مونیم، یعنی آنتی دیابتیسکی و ترکیبش هم میگم که در ترکیبش سوماخ هست، کرپیوا یعنی گزنده، خوری گزنده هست، بعد خلول هست یعنی شپونیک، بربریس، زیلول
با омехти чой надопанд. Ин дар чандин конгрессҳои байналхалқӣ дар выставка намоишгоҳи байналхалқӣ иштирок кард. Ин чойҳо ва соҳиби чандин дипломҳо гашт. ин марди ҷаҳондида ба ҳамталхиву ширинии рӯзгорчашида дар зиндагии шахси ҳалиму фурӯтан хайрхоҳу фарохдасту дилкушод буда бо чунин хислатҳояш дар зеҳни мардум нақш бастааст. Зиндагонӣ ин раҳи каҷу килеб, ҳар куҷо рафтам бидидам ман фириб. Масалан, ман як китобча оғоз кардагӣ бо номи пул додаму дарди сар харидам, ки ба бисёр одамо мебиён кӯшиш мекунанд маблағ метед, як чиз метед, вақте ки мехоҳед ки вай маблаға гиред ё ки дар вақташ ва иҷро намекунанд. Ин зиддиятҳо аз ҳамин чиз пайдо мешавад. зиндагӣ маънои аслаш солим будан аст. одаме ки масалан солим ҳаст, узвҳои будун дорад, чашм, гӯш, ҳама чиза мебинад, ин одами бойтарин, бадавлаттарин одам аст. масалан одамо ҳаст ки миллион пул дорад, лекин чашмаш нобино ҳаст. ҳатто масалан як солҳои ман дар қарри боло кор мекардам, як бемор бо фамилияи Жуков, ман ҳамчун роҳбалад бурдам ба клиникаи Фёдоров. вай умуман чашмош намедид. мегуфт ки як бори дига ман орзу мекунам ки ҳамин баҳори Тоҷикистоно бинам. яъне ки барои вай умуман боигарӣ дар кор набуд, фақат дидан. яъне ин аз тамоми дунё одамҳо ҷамъ мешаванд. ман барои мехоҳам ки мардуми тоҷик доим солим бошад, саломат бошад, рӯзи каму ғама набинанд, ҳама вақт бо шодию якдигарро эҳтиром кунанд. бале, худованд ба ӯ дасти шифобахшандаву қалби пурмеҳр ато намудааст. ҳазорҳо беморон ба ӯ бо чашми умед менигаранд. тоҳирӣ мегӯяд, табиби ҳар кас худи ӯст. сухани хушу гуворо бошад, дармонбахши ҳазорҳо дардҳост. дар интиҳо ба ин марди нексиришту табиби ҳозиқи синогун сиҳатмандиву қуллаҳои баланди зафарро дар фаъолияти минбаъдааш таманно мекунем.